Subscribe my YouTube channel Sindhi Tips. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. اڙي ولايتي پمپ صاحب ڪو آسرو ڪو اميد آهي يا نه؟ ڳولا جاري هجينگ سرچنگ سرچنگ ڊيزل تي. ڊيزل تي پر توهان کي پڪ آ ته پيٽرول جي ندي هتان ٿي گذري؟ باقي هتي ڇا جي لئه اچينگ وڏيون مشينون گهرائينگ ڊيزل تي. کڏا کڻينگ ته پو پيٽرول لڀينگ ڊيزل تي. اڙي پو گهرا نه مشينون هاڻي صبر نٿو ٿئي. ير ڳالهه ٻڌ وڏين مشينن تي خرچ گهڻو اچينگ ڊيزل تي. توهان ته اڃا چندو ئي نه گڏ ڪرينگ ڊيزل تي. اڙي هيڏي نلڪي جا پٽ پمپ صاحب ڪلوء کي چئي ڇڏيو آ ان چندو گڏ ڪري به ڇڏيو هوندو. پو چندو منهنجي هٿ تي رکينگ ته پو مشينون گهرائينگ ڊيزل تي. ٻڌ هاڻي گهڻو گهمي هل ته گهر هلون. ڇو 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 اڃا هينئر ته آيا آهيون. منهنجي دل ٿي چئي ته هتي سڄو ڏينهن سڄي رات گهمندي رهان. ائي. رات جو نه گهمجانء چري نانگن جي موسم آ متون ٽٻيون ڳوليندا. لالو هاڻي بس گهڻو ٿيو ڇوڪري کي تو گهڻو گهمايو هاڻي هيء ڇوڪري مون کي ڏي ته ڳوٺ ۾ مان گهمايانس ٻيو ٽيوب ويل تي ٽٻيون ڀڻايانس گرمي ڏاڍي آ. چاچا ڪلو تو وٽ پنهنجي سريلي جو آهي انهي کي وڃي ٽٻيون ڏيان نه ٽيوب ويل ۾. اڙي اڙي توکي جو پوء پنهنجي لالي آهي پوء تون هن سان ڇا جي لاء ٻڌو واڇون ٽيڙين. چاچا ڪلو مان پنهنجي سس سڳوري سريلي کي ٻڌائيندوسانء ڪنن مان سوساٽ ڪڍرائيندئي. ۽ جي لالي کي خبر پئي نه پٽ اهڙيون لوٽ واريون اهي جوتيون هڻندئي يا ٽڪڙي کسائي ڇڏيندئي. مان وڃي پنهنجي سس سڳوري کي ٻڌايان ٿو سرلي کي ته اهو جيڪو تو وارو مڇر مڙس آ اهو هن ڇوڪريء کان لفٽ ٿو گهري. مان وري لاليء کي ٿو ٻڌايان ته مهمان ڇوڪريء سان گهٽ مٽ ۾ لڳو پيو آ. ترس پٽ، توکي ڪٿي ٿو ڇڏيان. ائين ئي ڇو پيو چئي؟ مڙئي سڀني جو لالوء سان ساٿ. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. ڊولي! تون هن سان ڪيئن اچين گيو؟ اڳتي هن سان اچين توکي ڪارو ڪري مارينگ ڊيزل تي. جي بابل! هتي ته اوٻاسيون ڏئي ڏئي گذاري وينداسين. هل ته هلون. بابل! جنهن ڪم سان آيا آهيون اهو ته ڪم ڪري هلون. ڪيئن ڪيون مٺل ڪيئن ڪيون. هتي ته لاليء کان سوا ٻي ڪا پهر ئي ڪانهي. ڏٺئي نه ڪيئن پاڻ کي بيستو ڪري ائين ڦر ٿي وئي. بابل! ڀلي شيء ڏسڻ آياسين، دشمن منهن پچي ويا. اسان جا ته نصيب ئي خراب آهن. مٺل! نصيب اسان جا ڀلا آهن. ڀلا جي ڀلا نصيب ناهن ته ان کي ڀلا اسين ٺاهينداسين. تو مون کي گهٽ سمجهيو آ ڇا؟ ڀلي پنهنجو پيٽرول ڳولين، ڀلي اسان کي لفٽ نه ڪرائين، پر مان به ولو هان، ولو. جتان به پيٽرول نڪرندو نه ان کي مان ٺشو تيلي ڏئي ڇڏيندس. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. بابل جتي تون هوندي اتي امن هوندو. ڀنڀور کي باهه ڏبي مٽل ڀنڀور کي باهه ڏبي. آخر مان پيستن جو چيئرمين هان. لالي لالي. بابل هاڻي ملندي اردوء ۾ گالي. اي رڊ رها. هاڻي مان ڏسيگ تون لالو سان ڪيئن گهميگ. تنهنجون ٽنگون ٻانهون ڀڃيگ ڊيزل تي. مان تنهنجو ڏند ڀڃي ڇڏيندس. تون ٿيندو ڪير آهين مون کي منع ڪرڻ وارو؟ او چري ڳوٺ جا ماڻهو ڪاري ڪري مارڻ ۾ دير نه ڪرينگ. مان هتي انجواء ڪرڻ آئي آهيان. مان توکي پيٽرول ڳولڻ ۽ ويزا کپائڻ لاء گهرائينگ ڊيزل تي. ها ها مون کي خبر آ پر هن ڳوٺ ۾ ڏاڍو مزو آ. مزي جي ڌيء جنهن ڪم سان اچينگ اهو ڪرينگ سمجهيا. تون صرف مون سان گهمينگ مون سان، ٻئي ڪنهن سان نه گهمينگ ڊيزل تي. جي ٻاهر نه ويندس ته پوء ويزائون ڪيئن کپائيندس؟ ظاهر آ ڳوٺ جي ماڻهن سان ملڻو ته پوندو نه. ها گهمينگ، عزت سان گهمينگ، پردي ۾ گهمينگ، چادري سان گهمينگ، ائين لامارا نه ڏينگ ڊيزل تي. واهه پوء ائين چئو نه. ٺيڪ آ. جنهن سان مان چوان انهي سان وڃ، ٻئي سان نه گهمينگ. اوڪي. اوڪي ته اوڪي، هاڻي نه مک ٺوڪي. وڏو آيو مون تي روب هلائڻ وارو، مون کان پڇي وڃ ها، پردي ۾ وڃ ها. چلڪڻي او چلڪڻي. جي. هيڏي هيڏي اندر ڪاڏي پئي ٿي پرشواڻي. ها ها اچان ٿي. ڇاهي؟ مان تنهنجي لاء چاڪليٽ وٺي آيو آهيان چاڪليٽ. لالو هن جي لاء چاڪليٽ وٺي آيو آهين منهنجي لاء ڇا وٺي آيو آهين؟ تنهنجي لاء برش برش نه ڄائي او ڪريلا ڪريلا وٺي آيو آهيان پچائي ته ٻئي ڄڻا کائون. ها هن جي لاء مٺا مٺا چاڪليٽ وٺي ٿو اچين ۽ منهنجي لاء ڪڙا ڪريلا وٺي ٿو اچين. ڳالهه ٻڌ نه مٺي لاء مٺي شيء ڪوڙي لاء ڪوڙي شيء. ها هاڻي مان ڪوڙي ٿي ويس. ڪوڙي لالي تون ته منهنجي لاء مٺڙي ڪوڙي آهين نه. پرتي ٿي اهي گٽ مٽ وڃي انهي سان ڪر. ڇو ڇو مڙس ته تنهنجو آهي نه تون پاڻ وٽ ڪريس. ها مڙس منهنجو آهي قبضو ته توکي اٿس نه اچي وٺ. ڇا جو قبضو مان ڇا جو ڪيو آهي اعتراض ته توکي آهي نه مون کي اعتراض ڪونهي ان ڏي وڃ. ها چاڪليٽ ته تنهنجي لاء ٿو وٺي اچي اچي وٺيس. ماجي ڇا جهڙو آهي مڙس تنهنجو آهي وٺ اچي وٺ تون وٺ اچي تون وٺ تون وٺ تون وٺ تون وٺ تون وٺ. لالي ڇري لالو ماڻهو آ ڪو فٽ بال ناهي جو هوڏي اڇلي هوڏي ٿي اڇلوس هيڏي اڇلي هوڏي ٿي اڇلوس. چاچي ماسي سريلي منهنجي ته صفا هوا ئي ڪڍي ڇڏيائون برش هڻي. ٻڌ تو تنهنجي اهو خيال مڙيا سري صفا ڪونهي يار. ها تي ڪانء ئي منڍي. يار پوء ڪانء يار آهن ڪٿي يار ڪانئن جي موسم آهي ڪانه. ٻڌ اهو پنهنجو مسئلو يار ڏاڍو منجهيل آ مان ڇا ڪيان مان ڪانه. اڙي توهان جو دماغ خراب ٿيو آ ڇا؟ ڇا تي ٿا مٿو کائو؟ بيلنس اٿئي؟ نه نه ڪڏهن ڪو بيلنس ڇو؟ منهنجو مطلب آ ته جيڪڏهن بيلنس اٿئي ته انهي ڌنو ڌوٻيء کي اسان جو ميسيج ڏي. ڏسو ڇا ٿا ڙي مان ڪو اهڙا ڪم ڪندو آهيان ڇا؟ اڙي ٻيو تون وري ڪو حجامت ڪندو هئين ڇا؟ اتان جي ڳالهه ات اتان جي ڳالهه ٽپو هيڏي ٽپو هوڏي ٻيو ريڙي تون ڪهڙو نيڪيء جو ڪم ڪندو هئين ها؟ ڀليو آهين ولو ڀليو آهين انهي ۾ تون ماهر آهين پنهنجي ڀيڻ سڳيء کي به بي گهر ڪري ڇڏيئي وتي ٿي در در جا ڌڪا کائيندي. اها ڪيڏي نه بي عزتي آ. ها باقي نياپن پهچائڻ ۾ عيدن ۽ جمعن ماهر ٿي وڃي انهن سان رابطو ڪر. هيلڙي بندوق تنهنجو ٺڪ آ ٻڌ بابل. مون کي ڪنهن سان به رابطي ڪرڻ جي ضرورت ڪانهي بس تون مليو آهين ڌنو ڌوٻيء کي منهنجو نياپو ڏئي ڇڏجانء. هونء به اسان ڌنوء ڏانهن ويا هئاسين پر. پر ڇا؟ مليو ئي ڪونه. رڳو لالي وتي پئي لامارا ڏيندي. ۽ اها جيڪا لالي آ نه لالچڻ، ان اسان کي ڌنوء سان ملڻ ڪونه ڏنو. انهيء لاليء اسان جي وڏي بيعزتي ڪئي آ مٺل. اها ڪيڏي نه بيعزتي آ. ڪڏهن بابا ڪڏهن؟ اهو ڪلهوڪي قسط ۾. پوء ڪلهوڪي ڳالهه اڄ ڇو ٿا ڪيو؟ انهيء ڳالهه ڪرڻ جي لاء اسين ماڻهو ڳوليون پيا ته قسط ختم ٿي وئي. پوء ڪاڏي ويو؟ اتي ئي ويهي رهياسين. هاڻي اڄوڪي قسط شروع ٿي آ، سو تونگاٽي ۾ لڳي. ۽ هن قسط ۾ قسط ختم ٿيڻ کان پهرين اسان جو وڃي نياپو ڏي ته اسان جو نياپو اهو ڏجانس ته تون سٺو ڪونه ٿو ڪرين. انهي پيٽرول ڳولڻ واري تي اسان جو به حق آ. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. بابل هن پيٽرول ڳولڻ واريء تي. هاء هوء جيڪا مهمانڙي آئي آ سنهڙي سي پڪڙي انهي کي به واڙي ويهي رهيو آ ڇو؟ بس اها ڳالهه آ نه. اڙي انهي ڳالهه کي تون معمولي ٿو سمجهين. جيڪڏهن خدا نخواسته هتي پيٽرول نڪرندو ته وڏو گند ٿيندو گند. ڏسنداسين انهي گند کي. گند ٿيندو گند ٿيندو مٿو ٿا هڻو. هلي ڙي بندوق تنهنجو ڍڪ آ، بابا ڪانء جي منڍي. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. السلام عليڪم ها ويهو ويهو ڀلي ويهو ته پنهنجو گهر اٿو. موالي جي هن ڳوٺ ۾ موبائل جا دڪان آهن؟ ڇو موبائل خريد ڪندينء ڇا؟ اسان جي ڳوٺ ۾ موبائل جو دڪان ناهي. باقي توکي موبائل جي ضرورت آهي ته هي وٺ مون واري موبائل استعمال ڪر. ماشاءالله هي ڀلي اٿئي. اصل اها آهي مهانگي پر جڏهن وڃي ته واپس ڏيو وڃجانء نه. مان ڪهڙي موبائل استعمال ڪندس؟ جهڙو حال سو حاضر. نه نه هن کان ته مون وٽ ڀلي موبائل آهي. هي ڏس ههڙي موبائل خواب ۾ به ڏٺي اٿي؟ خواب ۾ ڇو جاڳ ۾ به ڏٺي اٿم. ڪنهن وٽ؟ تو وٽ. موالي تون ڏاڍو دلچسپ ماڻهو آهين. او ائين کل کلين ٿي نه اڃا وڌيڪ سهڻي ٿي لڳين. ها دل مون کي ڏي چپس ٻارن ۾ ورهائي ڇڏ. تون ڪجهه به چئو پر. پر ڪونهنس. ها طوطو وتو هوم ان جا پر ڪٽي ڇڏيم هاڻي اندر گهر ۾ ويٺو ٻوليون ٽيون ٽيون اڏي ئي نٿو پر ڪپيل اٿس. پر. اڃا به پر ايترا پر ڪٿان آڻيان هجن ها پر ته اڏامي اچان ها پر پر ڪونهن نه ان جي ڪري هتي ويٺو آهيان. توکان وڌيڪ لالو دلچسپ آهي. ڪٿي ملندي اڪيلي. هڪڙي ڳالهه ته ٻڌاء لالوء ڪهڙو چاهه جو چاڪليٽ کارايو اٿئي جو هري هر ڦريو ڦريو لالو لالو لا سوئي اٽڪي ٿي بيهي. اسان جي باري ۾ ڇو ٿي سوچين؟ لالوء کان وڌيڪ ويڪرو هان، لالوء کان ٿلهو ٿنڀرو هان، لالوء کان ڀلي مون کي ٽوپي پاتي پئي آ ته به ڦريو گريو چاڪيء جي ڏاند وانگر گهاڻي ۾ لالو لالو لالو. ڇا ٿو چوين موالي؟ ڪجهه به نه. پوء ڀلا هلون؟ ڪاڏي؟ ڳوٺ گهمائڻ ٻيو ڪاڏي؟ لالوء کي ڳوٺ جي ڪهڙي خبر. سڄو ڏينهن ڌنوء جي اوطاق تي ڪنهن مهل ٻوهارو ڏجئي، ڪيڏي مهل ديڳڙيون پيو مليجي، ڪنهن مهل ٿانو پيو ٻڌي، ڪيڏي مهل ڪپڙا پيو ڌوئجي. هن کي ڳوٺ جي ڪهڙي خبر. اسان ڳوٺ جي گهٽين گهٽين کان واقف هون. ڳوٺ ۾ سهڻي شيء ڪٿي آ، ڪهڙي جاء تي آ، ڪنهن هنئي آ، ڪنهن پٽي آ، اهي سڀ مون کي خبر آ. پهرين ته هلي مان توکي مڪان تي ٿو وٺي هلان. اهڙو سينگاريو اٿم، ڪليون، لگڙيون ۽ وڏي ڳالهه آ ته ڀنگ ڀٽاري پوکي ته مان چريو ڌاتورو هن پاسي اٿس ۽ ساوڪ ئي ساوڪ اکين کي وڻندئي باقاعدي. مڪان؟ مڪان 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 اڇا جنهن ۾ ماڻهو ڪرائي تي رهندا آهن. گهڻا گهڻا ڪمرا آهن ان ۾؟ ڪمرن جو ناهي ڇپري ٺهيل آ. مڪان وري ڪمرن جو عقل وڏو اٿو. شهر جا ماڻهو توهان کي ڪهڙي خبر ته مڪان ڇا آهي. مڪان ان کي چئبو آ جتي ڳوٺ جا سڀ موالي گڏجي ڪري ويهن ۽ پاڻ ۾ حال احوال اورن ۽ اتي اسان موالين جا پاڻ ۾ مقابلا ٿيندا آهن. ڪنهن مهل ڀنگ ڀٽاري پيئڻ جا مقابلا، ڪنهن مهل چرس جي سوٽي جا مقابلا، ڪيڏي مهل ڊڪ جا مقابلا، ڪيڏي مهل پاڻي پيئڻ جا مقابلا. چماٽن جا مقابلا تو نه ڏٺا آهن، هڪ ٻئي کي اهڙيون چماٽون هڻندا آهيون جيڪو ٿڪجي پئي ان هارايو. باقي هاڻي ٽيون ڏينهن ڀنگ جو مقابلو کٽيو اٿم ۽ هل چار ڪونڊا هڪ سائيء ۾ پي ويس، سامهون وارو موالي وڃي ڦهڪو ڪيو. انهيء کي چئبو ٿي ڀنگ ڀٽاري. ڀنگ؟ هي سڄي عمر ڪٿي گذاري اٿئي، توکي ڀنگ جي خبر ناهي؟ سائي سائي هوندي آ، ڏنڊو ڪونڊو ان جي لاء لازمي هوندو آ، وچ ۾ ڏئي ان کي گهوٽ گهوٽان گهوٽ گهوٽان گهوٽ گهوٽان، پوء ٻڌائيندي آ ته مان هاڻي هان ڀنگ. ها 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 ڀنگ، جنهن جي پيئڻ کان پوء نشو ٿي ويندو آ نه. هاڻي سمجهه ۾ آيئي نه؟ ٺيڪ آ، مان لالوء سان گڏ شام جو تنهنجي مڪان تي ضرور ايندس. هڪڙي ڳالهه ٻڌاء، ايڏو بد ذوق ته ڪونه ٿا لڳو توهان. بهشت ۾ خچر، ڦريو گهريو بهشت ۾ خچر. مهرباني ڪري بهشت کي بهشت رهڻ ڏيو، خچر کي ٻاهر ڪڍ. موالي، تون ائين ڪر جو لالو کي وٺي آ. مري وياسين، هر ڳالهه ۾ لالو، هر ڳالهه ۾ لالو، ان لالو مان مان ڦاٿو ٿيو آهيان. ڪڏهن توهان سان صحيح ناهي. سيٺياڻي، اڄ ڀلا ڇا ٿيو ٿي، ڄڻ منهن تي مڱن جي دال هاري پئي ٿي. تو پنهنجو منهن ڏٺو آ؟ ڄڻ ڳوهه کي سرسام ٿيو آ. ڀلا ڳالهه ته ٻڌ، ناشتي ۾ نانگ کاڌو ٿي ڇا، جو زهر پئي ٿي اوڳاڇين؟ شروعات ته تو ڪئي. وڏو چرچائي ٿو سمجهين پاڻ کي. मूंखे कावड़ आई न त खट जे पाए हेठां रखी अहिड़ी चीभट ॾींदीसांइ जो कुकट बि न कंदे। सेठाणी, मां नींहं जो न्यापो खणी तो वटि आयो आहियां, छलो क़बूल करूं। हाणे बाहि लॻई सिर खे, हाणे इहे धंधा कयां थी छा? कंहिं ॾिनो ई नींहं जो न्यापो मुंहिंजे लाइ? अड़ी मुंहिंजी दिलि थी चवे त असां पेट्रोल निकिरण खां पोइ करोड़पति थी वेंदासीं। पोइ छा थी पुछे, पोइ प्यार जो परणो कंदासीं, माना हिकु थी वेंदासीं। पोइ शहर में वॾो बंगलो वठंदासीं, उन में तोखां ऐं मूंखां सवा को बि बनी बशर ई कोन हूंदो। बाक़ी बंगले जी सफ़ाई पिणे कंदो, ॿियो बनी बचर न हूंदो। सेठाणी, अड़ी वॾी का ज़ालिम आई, अहिड़ो त विंजणो कंध में हयो अथई जो मुंहिंजे ख़्यालनि जो मोशन ई टुटी वियो। मज़ाक में आयो मां बि मज़ाक में चयोमांइ, भली धक हणंदी कर, तुंहिंजो धक बि अखियुनि ते, छो त अख में आहे सोणा, अख में, पर मज़ाक में धक हणंदी कर। हाणे विजड़े जी गनी न, मवालीअ जे कूंडे वारो डंडो ठोकींदीसांइ। सेठाणी, तुंहिंजो डंडो ऐं बूंडो बि हिननि अखियुनि ते, पर महल सां ॾींदी कर, बेमहली न ॾींदी कर। अड़े हा सेठाणी, असांजा बि कहिड़ा हाल आहिनि, जेका तोसां ॻाल्हि करण पे आयुसि उहा ॻाल्हि ई विसरी वई। अहिड़ो को जादू कयो थी। कहिड़ी? अॼु इहो पेट्रोल ॻोल्हण वारो तो वारी जाइ जे पुठियां पे फिरियो, अॻियां पे फिरियो, हेॾां पे फिरियो। हा, मां सम्झां थो त उते घणो पेट्रोल आहे। पेट्रोल निकिरण खां अॻु इन बलूअ खां पंहिंजी जाइ जो कब्ज़ो वठि। जेकॾहिं झेड़ो बि कराई त करेसि, पर जाइ त वापसि वठेसि न। हेॾो पेट्रोल निकिरंदो, किरोड़ थींदा। मां कहिड़ो झेड़ो जोटींदीमांसि? चिलकणी हुजे हा त उन खे मछरायां हा न, उहा पाण ई झेड़े जी जोट ॿधेसि हा। ऐ बसि यादि आयो आहे, मूंखे त सुनीलीअ ॾे वञिणो हो चिलकणीअ जे बारे में पुछा गुछा करण जे लाइ। अम्मा, मां वञे ई थी। काॾे? ख़ुदकुशी करण? न न, ख़ुदकुशी करण ते त मां इन चिलकणी खे मजबूर कंदसि। पोइ बाक़ी केॾां थी वञी? वञा थी मासी सेठियाणे ॾे ऐं वञी थी ॿुधायांसि त इहा चिलकणी असां वटि मुई पई आहे, वठी वञे पंहिंजीअ खे। न लाली न। अम्मा तूं बि, तुंहिंजी धीउ जो मुड़ुसु थो खसिजे ऐं तूं मूंखे वेठी मना करीं। मां तोखे सेठियाणी सां ॻाल्हि करण लाइ नथी रोकियां, मां तोखे रोकियां थी त ॿाहिरि न वञ। छो छो न निकिरां ॿाहिरि? हिकु त पिणे काढ़बो, ॿियो त वरी इहो मोह वलू तो लाइ वंग खयो थो वते, वरी तोखे ॾिसंदो त अंदरि जो इश्क जागी पवंदुसि। अम्मा कुझु बि हुजे, मां सेठियाणी ॾे ज़रूरु वेंदसि। ॾिस लाली, तूं सुरीली जी धीउ आहीं त सुरीली थी, तूं मुंहिंजी ॻाल्हि मञ। इहो वलू आहे न, मोह तुंहिंजा फोटू कढी नेट ते न रखी छॾे। मोह ठॻे खे नेट हलाइणी कोन ईंदी आहे। इहो मिठल जो अथसि, इहो मिठल त आहे जेको वलू खे हलाए थो, इहो ई फोटू कढी तुंहिंजा वलूअ सां नेट ते हलाए छॾे त पोइ? अम्मा पर अॼु। हा हा अॼु। पोइ हींअर? हा हींअर। पोइ थी? हा पोइ उथां थी। उथी हींअर ई वञ। हा पोइ वञा थी। हा। लांडिया, धनू धोबी डीज़ल ते। मां डीज़ल ते न आहियां, मां पाणीअ ते आहियां। डीज़ल ते तूं आहीं तूं। पर ॻाल्हि ॿुध, विलायती पंप मुंहिंजी लांडीअ में बि पेट्रोल पूरियल आहे। न न, गोलिंग गोलिंग डीज़ल ते। हाउस ऑफ वलूविया जी। हा हा, आहे त वलूविया जो घर, इन घर जे बि हेठां पेट्रोल जी नदी आहे छा? न न, अञा गोलिंग गोलिंग डीज़ल ते। मूंखे रुगो इहो ॿुधाईंग त पैसा सभिनी जमा कराईंग? हा न न, नाराज़ न थियो, घणनि पैसा जमा कराया आहिनि, घणा वरी ॾेई वेंदा शाम ताईं, न त सुभाणे ताईं त मिली वेंदा। न त मां हलियो वञी, का ज़रूरत न हुजी मूंखे डीज़ल ते। ठीकु आहे, सभु पैसा मुंहिंजे हथ ते रखींग, मां आराम करींग डीज़ल ते। डीज़ल ते? डीज़ल ते आराम न कजांइ, सॼो सड़पो थी वेंदे। हिन में त पेट्रोल जी धप कान्हे, इन खे कीअं थी अचे विलायती पंप खे? मश्किरन जो ॻोठ अथई, मश्किरन जो ॻोठ अथई। आई अधी सेठणी मां तोॾे पई अचां। मूं ॾे? खैर में? مان به تو ڏي پئي آيس. خير ۾؟ ۽ توکان هڪڙي ڳالهه پڇڻي هئي. مون کي به توسان هڪ ڳالهه ڪرڻي هئي. ڪر. پڇ. ڪر به کڻي ڳالهه. تون به پڇ کڻي. ادي هاڻي جي بنا پڇڻ جي ڳالهه ڪندينء ته لهي ته ڪونه ويندينء. تون به پڇندينء ته مري ڪانه ويندينء. هاڻي ڇڏ مشڪريء کي. ڳالهه ڪر. تون به مذاق نه ڪر، پڇ ته ٻڌائين. اها ڪلوء واري ڊيگهه ڇڏ، ڳالهه ڪر. تون به گهوٻاٽي وانگر گيل نه ڪر، پڇ ته ٻڌائين. ڪيڏو ضد اٿئي، ڏاڍو ضد اٿئي. هاڻي ٻڌاء خير جي خبر. ضد مان نه، تون ٿي ڪرين. ادا هي ڇا؟ ماسي سيٺياڻي ۽ چاچي سريلي گڏ بيٺيون هيون. ائين نه ٿئي ته اهو چلڪڻيء جو ٻڌائي ڇڏيس هيء مون واري سس. مون کي وڃڻو پوندو. مان به تو ڏي اچان پئي چلڪڻي جي ڳالهه ٻڌڻ. ڳالهه اها آهي ته. ٻڌاء ٻڌاء. ماسي سيٺياڻي ماسي سيٺياڻي ماسي سيٺياڻي هڪڙي ڳالهه ٻڌايانء. ها ڪهڙي ڪهڙي ڳالهه؟ گهوٻاٽي جي گهر مان پيٽرول نڪتو اٿئي. ها ها وڃي وڃي ڊٻا پيو ٿو ڀري وارو ڪر. اڙي ادي ٻڌ ته سهي سيٺياڻي چلڪڻي ڳالهه ٻڌ ته سهي. امان به سيٺياڻي وٽ پهتي الائي نه پهتي. ڪا واٽ تي مائي مليس نه ته سڄا قصا ان سان کولي بيهندي. ڏاڍي دير ڪئي آ مان. ها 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 ڇا ٿي ڳالهائين؟ مان نه ماسي سريليء کي ڇوڪارو هنيو اٿمانس ته هڪ ته امان وٽ پهچندي نه، جيڪڏهن پهچي وئي نه ته منهنجي ڳالهه ڪرڻ وسري ويندس. ها آهي به پهتل پير جي ڌيء جو تنهنجي شوڪاري سان امان کي اثر ٿيندو ها نه؟ ڄاڻ ماسي سيٺياڻي آئي توکي وٺڻ جي لاء تيار ٿي ويهه. ڪجهه ڪونه ٿيندوئي. ڇو ڪجهه ڪونه ٿيندو؟ مان ٿي وڃان سيٺياڻي کي ٻڌائڻ. مون تي شوڪارا هڻڻا اٿئي نه، ڀلي هڻ. ڏس ته مان ڪيئن ٿي وڃان. وڃئي ٿي. جيسيتائين لالو آ نه، تيسيتائين مون کي هن گهر مان ڪوئي به نٿو ڪڍي سگهي. ڇو جو مان لالو کي اهڙو ڪري ڇڏيو آ جو ڪم پٽ. لالو، لالو مان چوان ٿي ڇڏ، ڇڏ ته مان هن کي، الله ڇڏ مان چوان ٿي، ڇڏ لالو ته سيٺياڻي کي چلڪڻي جي ڳالهه ٻڌائجان. چري ٿي ڇا؟ سڄي زندگي ڏوهه جا ڪم ڪيا اٿئي، هڪڙو دفعو ثواب جو ڪم ڪر. مون ڪهڙا ڏوهه ڪيا آهن؟ چاچي ڪلوء کي طعنن جا تير هڻي سڄي زندگي هن جي گلا ڪئي اٿئي، اهو ڏوهه گهٽ آ؟ هل، هاڻي وري ڪلو جو احساس ٿيو اٿئي. لالو، تون به صفا ڪو لوٽو آهين، پارٽي مٽائيندي دير نٿو ڪرين. او چاچي ماسي سريلي، مڙس اهو جيڪو لوٽي وانگر ڦري، جيڏا ڪيڏا هجي هر پارٽي جو پاسو وٺي. تون چلڪڻيء جو چڪر ڇڏ، مان توکي وٺي ٿو هلان، لوسڻ ٿو ڏيکاريان هلي جيڪو اسان جي زمين ۾ ڦٽو آ. هل هل، مان لوسڻ ڇو ڏسڻ هلان؟ مان ڪا گابي آهيان ڇا؟ لوسڻ ڏسڻ ۾ مان پنهنجو ٽيم ڇو وڃايان؟ ٽائيم وڃائڻ ضروري آ ڪجهه ٽيم جي لاء لالي کي چلڪڻي کي اڪيلو ڇڏ دوبدو مقابلو ڪن. لالو لالو لالي ڪنهن ڏينهن چلڪڻي کي ماري وجهندئي. چلڪڻي به گهٽ نه اٿئي لاليء جو خير گهر. معنيٰ تون چئين ٿو ته خون خرابو ٿئي. تڏهن ته مزو ٿيندو. ڪٿي اسان جي گهر ۾؟ نه نه ڊرامي ۾ ڊرامي ۾. او سريلي سريلي اڙي سڏ ته ڏي ٿيو ڇا ٿي؟ ماسيٽياڻي اڙي سريلي اها چادر ڇو مٿئون وجهون ويٺي آن؟ سريلي آن يا لالي آن؟ ٿيو ڇا ٿي ها؟ اڙي ڪجهه پڇ ته سهي ڳالهاء ته. اڙي ونواهه ۾ ويٺي آن ڇا؟ هيڏي هيڏي ته منهن ڪر. نه ڳالهاء ته نه ڳالهاء پر مان کي ايترو ٻڌاء ته چلڪڻيء جي ڪهڙي ڳالهه هئي؟ مائي ٻه دفعا ڳالهه اڌ ۾ رهجي وئي آ. مان نه زمين تي آهيان نه آسمان تي. مان کي چڱي طرح ٻڌاء ته چلڪڻي ڪاٿي آ؟ ڇا ڳالهه هئي؟ اڄ وري ڏٺوئي نه لالوء اچي وچ ۾ ٽنبڪو هنيو اها پيٽرول نڪرڻ واري ڳالهه ڪري وري به ڳالهه اڌ ۾ رهجي وئي. تڏهن آئي آهيان ته چلڪڻيء جو حال احوال ڏي. اڙي هيڏي لاهه ته اها چادر، چادر ته لاهه هيڏي لاهه. متان متان سيٺياڻي، متان هٿ لاٿو اٿئي، متان چادر لاٿي اٿئي. او ڇاهي؟ ونواهه ۾ ويٺي آ ڇا؟ هيء اسان جي مائٽياڻي ڳوٺان آئي آ، وڏي پرديدار آ. نه ڪنهن جي منهن پوندي آ، نه وري ڪنهن کي پنهنجو منهن ڏکاريندي آ. ته پوء سريلي ڪاڏي وئي آ؟ هو لوسڻ ڏسڻ وئي آ لالو سان گڏ. ۽ لالي؟ ها اها به وئي هوندي پاڙي ۾ ڪنهن گهر ۾. پر سيٺياڻي اڄ ڪيئن ڀلجي پئين اسان جي گهر؟ سريليء وٽ منهنجي چلڪڻيء جي ڪا خبر آ؟ ٻڌائيندي ٻڌائيندي ٻه دفعا رهجي وئي آ. چيم ته وڃي پڇي اچانس. سيٺياڻي، تون به ڪمال ٿي ڪرين. پڇڻ وري ڪنهن کان آئين؟ موڳي مٽر کان. سريلي به ڪا مائي آ، جنهن کان پڇڻ آئي آهين تون چلڪڻيء جو. سريلي کي ته اها به خبر ڪانه هوندي آ ته هن منجهند ڇا کاڌو هو. ٺاهيو، اهو ڪم به ڪونه ٿيو. ٿيندو به ڪونه. مطلب ته مان وڃان نه. ويندينء ته سين the and من ختم ٿيندو. ها ته پوء ماشاء الله. ها هونء به سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي. هاڻي ايڏي ته ٿيڙو نه ڀلا ته مان وڃان. جان ڇڏ بابا. شڪر الحمدلله جان ڇٽي نه مان ته هن چادر ۾ ئي اڄ دم ڏيان. Drama soap serial.